دین جان انگت زندانی۔ نبشتہ کار بابل لطیف۔ راجی آجوئی ءِ سفر ءِ بندات چہ ہما راج ءِ جند ءِ اندرا بنگیج بیت، چیا کہ آ ماریت منی راج وتی جند ءِ سرڈگار ءِ سرا باروٹیانی دستا زیر زند ءُ گلام انت، گڑا آ پہ وتی راجی عاقبت ءَ آزادی ءِ دگا گچین کنت ءُ رہادگ بیت۔ ہمے سفر ءُ منزل ءِ راہیاں چہ یکے بلوچ نیشنل موومنٹ ءِ گوستگیں بنجاہی کمیٹی ءِ باسک واجہ ڈاکٹر دین جان انت کہ مرچی 12 سال توام بوتگ، آ ماں دژمنیں استان ءِ زندان ءُ تہاریں کوٹیاں بندیگ انت۔ کئے بزانت زندگ انت یا؟ بلے اے ہبر بژن نہ بیت، چیا کہ حق ءُ راستی ءِ پیامبر کدی بیگواہ ءُ شہید کنگ ءَ پد اندیم نہ بنت، بلکیں آئی ءِ پگرانی چمگ گیش پینژار بندیت ءُ جور رندیت۔ پگر ءِ آجوئی ءِ اگنڈاں مینیت، چو کلمیر ءَ میزریت۔ مرچی اے ہبر ءِ منانک واجہ دین جان ءِ جند انت کہ آئرا 12 سال انت کہ تہاروکیں شپ ءُ روچ ءِ پدیانکاں ریز ءُ سانکلاں بستگ، بلے آئی ءِ کاروان پہ منزل ءِ جنزگ ءَ مہتل نہ انت۔ پمیشکا اے ہبر ءَ دگنیا ءِ ہر زوراک ءُ سامراج زانت۔ لیکوی رہشون ءُ باسکانی پروش دئیگ انچو ارزان نہ انت۔ زوراک پدا ہم پہ وتی حاکمی ءُ زورشاہی ءِ پہازگ ءَ سٹ ءُ کپ کنت، داں آجوئی ءِ جہد ءَ نزور ءُ کنٹگام بہ کننت کہ اے واب ءِ مدام نیمبندگی ارجان انت۔ پہ آئی ءِ کسانسریں جنک مہلب ہمے دگانی سرا پہ وتی پت ءِ شوہازگ ءَ مزن بیت، بلے دژمن ءَ را اے سکت نہ بیت کہ گوں آئی ءَ راستی ءَ بگوشاں کہ تئی پت منی زندان ءِ تہاریں کوٹیاں بندیگ انت۔ نئے کہ اقوام متحدہ ءُ دگنیا ءِ انسان دوستیں گلاں مہلب ءُ سمی ءِ توار ءَ گوش داشتگ ءُ وتی انسانی حق پیلو۔ مرچی ہم مہلب گوں سمی ءَ ودار ءِ رسرا نشتگ ءُ وتی کماش ءِ وداریگ انت۔ ہمے داب ءَ دگہ ہزاراں بلوچ پسگ پہ وتی بیگواہیں برات ءُ زہگانی ہاترا چار راہ ءِ پانگ انت۔ ہچ پہ ہچ، بلکیں روچ پہ روچ دگہ آوار جننت ءُ بارت، بلے چہ ہزاراں گیش بندیگاں یکے پہ آجو بوگ ءَ گندگ نہ بیت، چیا کہ تئی ہمراہی ءَ تئی ڈیھ ایردست ءُ گلام انت۔ وہدے تئی ڈیھ آجو مہ بیت، گڑا پہ ترا اے روچانی ایرہت کدی نہ بیت۔ چرے گپ ءَ پد ہمے ہیال سر کشیت کہ ہر راج ءُ قوم ءَ وتی راجدپتر وتا رجگ ءُ نویسگی انت۔ پمیشکا اے راستی وتا مانا کنت کہ راجدپتر راجاں گوں وتی داتگیں قربانی ءُ دیمہونیاں نوشتہ کتگ۔ مرچی تو اگاں الجزائر، نیدرلینڈ، ویتنام، کیوبا، بنگلہ دیش ءِ راجدپتر ءُ گوستانکاں وانئے، گڑا ترا اے گواچن چو روچ ءِ برانزاں گندگ کئیت کہ آزادی ءِ جنگ ءَ آیانی چنچک پسگ زندانی ءُ چنچو ماں پاہو ءِ درنگ ءَ گوازینگ بوتگ، چنچک ءِ بالاد گوں کاٹار ءُ شلسریں تیراں دوچگ بوتگ، بلے چرے قربانیانی دئیگ ءَ پد نوں آیاں وتی زیرزندیں پوشاک لگوشتگ ءُ آجوئی ءِ چراگ بالینتگ۔ مرچی پہ شات ءُ ایمنی وتی ڈیھ ءِ لد ءُ کہچر، گواش ءُ آبنداں سارتیں گینسارتے کشنت۔ پمشکا مرچی دژمن بلوچ پسگاں شہید کنت، آوار جنت ءُ زندانی کنت، دانکہ آزادی ءِ زرمبشت ایرموش بہ بیت۔ بلے اے ہبرا دژمن بزانت کہ اے کلیں جکانسری ءُ دیمونیانی من ءُ مول مقصد پہ آزاتی ءَ۔ اے بابت ءَ افریقی کہاوتے، جب گھر جل رہا ہو تو ڈھول بجانے سے کوئی فائدہ نہیں ہوتا۔ بزاں سامراج ءِ ہلاپ ءَ تہنا پہ آسریچیں دانکانی ریچگ ءُ درشان ءَ زیردستیں زند آزات نہ بنت، بلکیں سامراج ءِ ہلاپ ءَ سلاہ چست کنگ ءُ ترا جنگ ءُ جہد کنگی انت۔ افریقہ ءِ زیردستیں مہلوک وتی جنگ ءِ دور ءُ نوبت ءَ ہمے گوشیت کہ ما جنگ پمے ہاترا کنگ ءَ ایں دانکہ افریقی وطن ءِ سرجم ءُ تانسریں سرزمین ءِ سرا درملکی کوزہ گیر ءِ حکمرانی ءُ زورشاہی ہتم ءُ ہلاس نہ بیت، ما ہمے کار ءَ برجاہ داریں، بزاں جنگ ءَ۔ چہ افریقی راج ءِ اے گپاں مارا ہمے درونت رسیت کہ داں ما وتی ڈیھ آجو نہ کتگ، گڑا اے شہید کنگ ءُ ویرانگاں ژانگولیں لاشانی چگل دئیگ چہ سالاں بیگواہی ءِ اے درچ ایرھت نہ بیت۔ اے روچ ہما روچ ءَ گٹگیر بیت کہ گلامی ءِ شپ لیٹیت ءُ آجوئی ءِ بام دنت۔ ءُ اے درگت ءَ پہ بلوچ راجی آجوئی جنز ءَ گوں یکمشت ءُ تپاکی ءِ جہد ءُ شاہگانیں محاذ ءُ مہکمیں پلیٹ فارمے پکار ءُ ہژدری انت کہ آئی ءِ اندر ءَ راجی لوٹ ءُ گزرانی رد ءَ سیاسی طاقتے ساڑی بہ بیت، پہ گواچن ءُ پاک ءُ پلگاریں آزاتی ءَ مہکمیں پیشبندی ءُ عملی گامگیج چست کنگی انت۔ اے ڈبہ بلوچ لیڈرشپ ءِ کوپگاں۔ اگاں اے نیمگ ءَ چار ءُ دلگوش ہیال پہ راجدوستی گور کنگ بوت، گڑا پہ ستک اے تہاریں شپ کدی نہ مانیت، نہ کسے سالاں ماں قید ہانہاں بیگواہ کنگ بیت۔